نحمده ونصلي ونسلم علي رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الڪريم الامين. حمد ۽ صلات ڪرڻ کان پوء نهايت واجب الاحترام قبله مفتي صاحب حاضرين مجلس السلام عليڪم ورحمة الله وبرڪاته. جيئن مون اوهان جي سامهون الله رب العزت جي پاڪ ڪلام قرآن مجيد و فرقان حميد مان هڪ آيت پڙهڻ جو شرف حاصل ڪيم. الله رب العزت کان دعا آهي ته الله تعالي مون کي ان جي متعلق چند الفاظ ڳالهائڻ جي توفيق رفيق عطا فرمائي. ۽ دوران گفتگو عمل ڪرڻ جهڙين ڳالهين تي توهان ۽ اسان کي انهي مٿان عمل ڪرڻ جي توفيق رفيق عطا فرمائي. جيئن هي مهينو هلي رهيو آهي ربيع الاول جو مهينو هلي رهيو آهي هن مهيني جي اندر دو جهان آقا حضور صلي الله عليه واٰله وسلم هن دنيا جي اندر تشريف وٺي آيا حضور جي آمد جي مٿان اسين مسلمان جيڪا خوشي ڪندا آهيون ۽ جيڪو جشن ڪندا آهيون ان کي عيد ميلاد النبي چئبو آهي. سڀ کان پهرين اهو سوال پيدا ٿئي ٿو ته عيد ميلاد النبي ڪٿان کان ثابت آهي ۽ ڪٿي لکيل آهي؟ منهنجا دوستو عيد به قرآن ۾ آهي، نبي به قرآن ۾ آهي، جشن به قرآن ۾ آهي. فارسي ۾ چئبو آهي جشن ۽ اردو ۾ چئبو آهي خوشي ۽ عربي ۾ چئبو آهي فرحت. الله تعالي پنهنجي پاڪ ڪلام قرآن مجيد جي اندر ارشاد فرمائي ٿو، قل بفضل الله وبرحمته اي محبوب تون فرماء جيڪڏهن توهان جي مٿان الله تعالي جو رحم الله تعالي جو فضل ۽ ان جي رحمت ٿئي ته توهان اي الله پاڪ ته اسين ڇا ڪيون ته الله تعالي. صحابن عرض ڪيو، يا رسول الله! ته اسين ڇا ڪيون؟ الله تعاليٰ جي عبادت ڪيون، الله تعاليٰ کي سجدو ڪيون، الله تعاليٰ کي رڪوع ڪيون. الله تعاليٰ فرمائي ٿو، اي ٻانها! اگر مون کي عبادت ڪرائڻي هجي ها ته مان فليعبدوا چوان ها، اگر مون کي سجدو ڪرائڻو هجي ها ته مان فليسجدوا چوان ها، اگر مون کي رڪوع ڪرائڻو هجي ها ته مان فليرڪعوا چوان ها، پر مون، اي منهنجا ٻانها! فليفرحوا چيو آهي، پوء توهان خوشي ڪريو، منهنجا ٻانها، منهنجي محبوب جي آمد جي مٿان توهان خوب خوشي ڪريو، منهنجي محبوب جي هن دنيا جي اندر تشريف وٺي اچڻ تان توهان خوب خوشي ڪريو، ڇو جو مون توهان جي مٿان هڪ وڏي وڏو فضل ڪيو آهي ۽ توهان منهنجي محبوب جي آمد جي اندر سامان الله جي راهه جي اندر خرچ ڪريو، منهنجي محبوب جي جشن جي اندر قربان ڪري ڇڏيو، هو خير مما يجمعون، اهو جيڪو توهان عبادت ۽ رياضت گڏ ڪري رکو ٿا، دولت ۽ ثروت گڏ ڪري رکو ٿا، ان کان بهتر آهي جو توهان منهنجي محبوب جي جشن جي اندر ان سامان کي خرچ ڪريو. ڇو جو الله تعاليٰ توهان جي مٿان هڪ وڏو فضل ۽ هڪ وڏو احسان ڪيو آهي، وان تعدوا نعمت الله لا تحصوها، جيڪڏهن توهان الله جي نعمتن کي ڳاڻيٽو ڪريو ته توهان هرگز نه ٿا ڪري سگهو. لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا الله تعالي مؤمنن جي مٿان هڪ وڏو فضل هڪ وڏو احسان ڪيو جو ان جي اندر پنهنجو رسول موڪليو آهي. دوستان گرامي هن آيت جي اندر الله تعالي پنهنجي بي شمار نعمتن جو احسان نٿو جهٽلائي پر پنهنجي محبوب جي آمد جو احسان جهٽلائي ٿو. ان جي وجه ڇا آهي؟ انسان پنهنجي هر شيء ٻئي ڪنهن کي ڏئي سگهي ٿو پر پنهنجو محبوب ٻئي ڪنهن کي نٿو ڏئي سگهي. الله تعاليٰ فرمائي ٿو، اي ٻانها! مون اوهان کي منهنجو محبوب به عطا ڪري ڇڏيو آهي. انهي محبوب جي آمد جي مٿان توهان خوشي جو اظهار ڪريو. واما بنعمت ربک فحدث توهان پنهنجي رب جي نعمت جو خوب چرچو ڪريو. پٽ به هڪ الله تعالي جي ڏنل نعمت آهي. اسان وٽ جڏهن پٽ پيدا ٿئي ٿو ته اسان خوشي ڪيون ٿا، اسين مٺايون ورهايون ٿا. برٿ ڊي ڪيون ٿا، قريبي رشتيدارن کي گهرايون ٿا، پر اسين انهي دو جهان آقا حضور صلي الله عليه وسلم جي آمد جي مٿان خوشي ڇو نه ڪيون، جنهن جي صدقي ۾ نبين کي نبوت ملي، رسولن کي رسالت ملي، غوثن کي غوثيت ملي، ابدالن کي ابداليت ملي، اوتادن کي اوداتيت ملي، صديق کي صداقت ملي، فاروق کي عدالت ملي، عثمان کي سخاوت ملي، حيدر کي شجاعت ملي، فاطمه کي عصمت ملي، حسن کي رياضت ملي، حسين کي شهادت ملي. اسان ان آقا جو عيد ميلاد النبي ڇو نه ملهايون؟ اسين ان آقا جو عيد ميلاد النبي ملهايون ٿا ۽ اهو اعلان به ڪيون ٿا، عيد نبوي ڪا زمانه آ گيا، لب پي خوشيون ڪا ترانه آ گيا، مست هي هر هڪ مئه توحيد سي، آ گيا موسم سهانا آ گيا، پرچم رسالت ڪي هي شان بلند، ڪفر ڪو گردن جهڪانا آ گيا. منهنجا دوستو! حضور جي آمد جي بشارت ڏيندي اما آمنه فرمائي ٿي ته جڏهن حضور جي ولادت جو وقت آيو ته ڪنهن چوڻ واري مون کي چيو ته اي حضور صلي الله عليه وسلم جي والده ماجده جيڪو تنهنجي هن جسم جي اندر جيڪو تنهنجي هن پيٽ جي اندر جيڪو حمل آهي اهو هن امت جو سردار ۽ ان جو نبي آهي. حضور جي آمد جي بشارت ڏيندي. اما آمنه اڳتي فرمائي ٿي ته جڏهن حضور جي ولادت جو وقت آيو ته منهنجي طرف چند عورتون گهيري آيون ته مان حيران ٿي ويس، اهي حسن جمال جي اندر ايتريون خوبصورت هيون، مان حيران ٿي ويس ۽ مون چيو ته هن عورتن کي منهنجي پويان ڪنهن مطلع ڪيو آهي؟ تڏهن انهن مان هڪ چوي ٿي ته مان فرعون جي گهرواري آسيه آهيان ۽ ٻي چوي ٿي ته مان عيسيٰ جي ماء مريم آهيان، ٽين چوي ٿي ته مان اسماعيل جي ماء هاجره آهيان. ۽ اهي چون ٿيون ته هي جيڪي اسان سان گڏ ٻيون عورتون ڏسڻ ۾ اچن ٿيون، اهي حورون پريون آهن. منهنجا دوستو! جيڪو اسين هي خوشي ڪيون ٿا، چاهي اها خوشي اسان جي ملڪ جي آزادي جي بابت هجي يا اسان جي آقا جي هن دنيا جي اندر تشريف وٺڻ جي مٿان هجي، اسان خوشي ڪيون ٿا، جيڪي بتيون لڳايون ٿا، جيڪو جشن ڪيون ٿا، خوشي جو اظهار ڪيون ٿا، لنگر ڪيون ٿا، اهو پنهنجي طاقت و وسعت مطابق ڪيون ٿا، پر قربان وڃان ان الله تعاليٰ جي ذات و برڪات جي مٿان جنهن پنهنجي محبوب جي آمد جي اندر خوب خوشي ڪئي ۽ ستارن کي زمين جي طرف ايترا قريب ڪري ڇڏيا جو عمرو بن عاص جي والده ماجده فاطمه بن عبدالله ثقفيه فرمائي ٿي ته جڏهن حضور جي ولادت جو وقت آيو ته مان اما آمنه وٽ موجود هوس ۽ مان ڏسان ٿي ته جڏهن حضور جي ولادت ٿي آهي ته ستارا زمين جي طرف ايترا قريب ٿي ويا آهن جو مون کي اهو مجبور ٿي ڪري چئڻو پيو ته هي ستارا ڪٿي منهنجي مٿان ڪري نه پون. منهنجا دوستو! الله تعاليٰ پنهنجي محبوب جي جشن جي مٿان خوشي جو اظهار ڪندي ٽي جهنڊا لڳايا. حضور صلي الله عليه وسلم فرمائي ٿو ته مان جڏهن منهنجي ولادت ٿي ته الله تعاليٰ منهنجي نظرن کان هر شيء جو پردو هٽائي ڇڏيو ۽ مان ڇا ٿو ڏسان جو ٽي جهنڊا لڳا پيا آهن، هڪ مشرق جي اندر لڳو پيو آهي ۽ هڪ مغرب جي اندر لڳو پيو آهي ۽ هڪ ڪعبي جي ڇت جي مٿان لڳو پيو آهي. جڏهن حضور صلي الله عليه واٰله وسلم هن دنيا جي اندر تشريف وٺي آيا ته ان وقت حضور صلي الله عليه وسلم جي حسن و صورت ۽ سيرت ۽ ڪردار کي بيان ڪندي ڪنهن شاعر چيو آهي ته چهره هڪ انوار دو عالم ڪا صحيفه، آنکين هڪ بحرين تقدس ڪي نگين هين، ماٿا هڪ وحدت ڪي تجلي ڪا هي ورق، آرس هڪ والفجر ڪي آيت ڪي امين هين، گيسو هي ڪه والليل ڪي بکري هوئي سائي، ابرو هي ڪه قوسين شب قدر کلي هين، گردن هي ڪه برفرق زمين اوج ثريا، لب صورت ياقوت شعاعون مين دلي هين، قد هي ڪه نبوت ڪي خد و خال ڪا معيار، بازو هي ڪه توحيد ڪي عظمت ڪي علم هين. سينه هيڪ رمز دل هستي ڪا خزينه، پلڪين هيڪ الفاظ رخ لوح قلم هي، باتين هيڪ طوبيٰ ڪي چٽڪتي هوئي ڪليان، لهجه هيڪ يزدان ڪي زبان بول رهي هي، خطبي هيڪ ساون ڪي امڙتي هوئي بادل، قرائت هيڪ اسرار جان کول رهي هي. يه دانت يه شيرازه شبنم ڪي تراشي. याकूत की वादी में दमकते हुए हीरे, शर्मंदे काबे लबे दंदाने पैगंबर, हरफे बे सना खानी वो खामा बे शरीरे। ये मौजे तबस्सुम है कि रंगों की दनक है, ये अक्से मतानत है कि ठहरा हुआ मौसम, ये शुक्र के सद्दे हैं कि आयात की तंजील, ये आंख में आंसू हैं कि इल्हाम की रिमझिम। कहने तो मलबूस बशर ओढ़ के आया, कहने तो मलबूस बशर ओढ़ के आया, लेकिन तेरे अहकाम फलक पर भी चले हैं। उंगली का इशारा था कि तकदीर की ज़रबत महताब के टुकड़े तेरे कदमों में गिरे हैं। कहने तो फाकों पे गुजरी तेरी रातें, कहने तो फाकों पे गुजरी तेरी रातें, इस्लाम मगर अब भी नमक ख्वार है तेरा। तूने ही सिखाई है तमयीज़ मनो यज़दा, तूने ही सिखाई है तमयीज़ मनो यज़दा, इंसान की गर्दन पे सदा बार है तेरा। कहने को तेरा फकर तेरे फखर का बास, लेकिन तो सखावत के समुद्र का किनारा। कहने तो तेरे सर पे है दस्तारे यतीमी, लेकिन तू जमाने के यतीमों का सहारा।